هذيك يلا حل شوف حل. يلا ليلى هذيك قدو يبان مزيان. معاهم كاع. هلا تحياتي لكم، مساء الخير، مساء النور، مساء الورد، مساء الياسمين. drapeau المغرب وال drapeau ديالنا حتى حنا يمدو كال Travel مباشرة من الحدود بين الجزائر والمغرب. الشريكين ديالنا تياخدو التصويرات، الحافلة راه هي ليه. voilà بارك الله عليكم. السلام عليكم. تبول عاود اغلقها، عاود اغلقها خويا، ما تغامرش بينا والدينا ما يروحوا باش نبقاو 2 ملايين باش تعيشوا لاباس. حنا رانا 45,000، انت ماذا بيك 2 ملايين باش نعيشوا. لا لا عاود اغلقها، ما نسحقوش بحر، ما نسحقوش. والديا ما راحوا للبحر ما والو، باسينا وما عاموا، طلق لنا غير الماء والتريسيتي والسكنه. عاود اغلق. لا دلي دواود انايا الغاشي الحمري والمولودي القهوي يحلوا، نعاودو نديرو سهرات. ما انا نتزوج ونجيب غاشي الحمري والمولودي. عاود اغلقها. احنا عمرنا ولا تلفظنا بشيء اللي يمس الوحدة الترابية المغربية، رغم أن فيه سوابق تاريخية، لكن احنا ما عمرنا ولا استغلينا الكسمة. كانت فيه ظروف، جماعة تعدوا علينا في 63، احنا ما عندناش حتى جيش، مازال المجاهدين نازلين من الجبال ونازلين كذا، في التعداد نتاع الشهداء نتاعنا والمجاريح وكذا، يجي هاجم عليا بالقوات الخاصة والدبابات و les hélicoptères باش يدير لي طرف من ترابي. واش هذه الفكرة التوسعيه هذه نتاع اللي شافوها نتاعهم واللي سمعوا بها عندهم فيها النص. ما تصرفات، ما هو الجوار هذا ما.